ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. گۈزەل گۈللەر توپىدىكى گۈزەل قېرىنداشلىرىمىز، ئاچا-سىڭىل، قېرىنداش ئاكا-ئۇكا ئىنىلىرىمىز، ئانىلىرىمىز، ھەممىڭلار ئوبدان تۇردۇڭلارمۇ؟ ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. بىز بىر ھەپتىدىن ئاشقانتى ياپونىيەگە بىر ساياھەت، ئىش ساياھىتى بولاپ كەلگەن. ئىنشائاللا ئىشىمىز 29-چىسلا تۈگەيدۇ. بىرگە ھەمراھ بولاپ كەلگەن باشقا قېرىنداشلىرىمىز ھەممىسى قايتىدۇ. مەن قېلىپ قېلىپ يەنە شۇ ئۆزۈمنىڭكى 15 يىل بۇرۇن ئۆگەنگەن، 20 يىل بۇرۇن ئۆگەنگەن، 15 يىل ئىشلەتمىگەن ياپونچامنى كۈچەيتىش ئۈچۈن قېلىپ قالىمەن. قۇندۇزاي ھەدىمىز شۇ ئاتىنىڭكى ئائىلىدىكى ئورنى، تەربىيە، بالا تەربىيەسىدىكى ئورنى توغرۇلۇق، ئۇندىن كېيىن تىل ئۆگىنىشكە ئالاقىدار بىراز تەجرىبىلىرىمىزنى سۆزلەپ بېرىشقا تەكلىپ قىپتىكەن. باياتىن ئاڭلاپ چىقتىم. يەڭگىمىز ئىشقىلىپ مۇشۇ توپنى ناھايىتى ياخشى باشقۇرۇپ، ئوبدان كېلىۋاتىدۇ. ئۆزىنىڭ ئالدىراش ۋاقىتلىرىدىن ۋاقىت چىقىرىپ، قۇربانلىق بېرىپ، ۋاقتىنىڭ زەكىتىنى، ئۆگەنگەن بىلىملىرىنىڭ زەكىتىنى ئايرىپ، بىر-بىرىمىزدىن ئىلمىي نەپلەرنىڭ، تەجرىبىلەرنىڭ بىر-بىرىگە تېگىشىگە يېتەكچىلىك قىلىۋاتىدۇ. ئاللا سىزدىن رازى بولسۇن، قۇندۇزاي ھەدە. ئەمدى مەن ھازىر ئەمدى شۇ ياپونىيەدە ساياھەتتە، ئىش ساياھىتىدە بولۇۋاتىمىز. ئەمدى بۇ تۈركچىدە ئىش ساياھىتى دەيدۇ، ئەمدى ئىش گېزىتى. شۇ كوماندىروپكا دېسەكمۇ بولىدۇ، ئەمدى ئۇنىچۇ بىر ھېسابتا. مەن ئەمدى شۇ 92 سانائەت ئىنستىتۇتىغا ئوقۇشقا كىردىم. ئۆزۈم خوتەن كېرىيەدىن. كىرگۈچە بولغان ئارىلىقتا بىزگە شۇ بىرىنچى چەت ئەل تىلى ھېسابىدا شۇ ۋاقىتلاردا خەنزۇ تىلى ئىدى. خەنزۇ تىلىنىمۇ ناھايىتى قەتئىي قىلىپ، ناھايىتى ياخشى ئۆگەنگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. دادامنىڭ شۇنداق دەيدىغان گېپى بارتتى. بالام، سەن مايمۇننىڭ شاپتۇل يېيىشى دېگەن دەرستە ئوقۇغانمۇ؟ دەپ سورىغانتى. ئوقۇغان دادا دېسەم، مايمۇن قولىدىكى شاپتۇلنى، قولىغا نۇرغۇن شاپتۇللارنى ئېلىۋالىدۇ. ئۇندىن كېيىن باشقا بىر شاپتۇل چىرايلىق كۆرۈنۈپ، قولىدىكىنى تاشلاپ، يەنە ئۇنى ئالىدۇ. يەنە باشقىچە شاپتۇل چىرايلىق كۆرۈنۈپ، ئاشۇ كۆرۈنگەن شاپتۇلنى ئېلىش ئۈچۈن قولىدىكىنى تاشلايدۇ. ئاشۇنداق قىلىپ، بۇ نەپسىنىڭ كەينىگە كىرىپ، قولىدىكى شاپتۇللاردىن، قوينىدىكى شاپتۇللارنى ئېلىپ بولغان شاپتۇللاردىن قۇرۇق قالىدۇ. سەن بالام ھازىر كەمگىچە رەسىم سىزىشنى ئۆگەندىڭ، خەتتاتلىق كۇرسىغا كىردىڭ، ۋېلىسىپىت رېمونت قىلىشقا بەردىم، يازلىق تەتىلدە بىر ئىش ئۆگەنسۇن دەپ. دېگەندەك نۇرغۇن بىر نەرسىلەرنى ئۆگەندىڭ، ئەمما ھېچقايسىنى ئاياققا، باشقا ئېلىپ چىقالمىدىڭ. سەن ئاشۇ مايمۇننىڭ ئىشىنى قىلساڭ بولمايتتى، دەپ. شۇنىڭ بىلەن دادامنىڭكى بۇ گېپى ماڭا ناھايىتى تەسىر قىلغان. ئانداق بولسا مەن قايتىدىن ئادەم بولاي. چوقۇم بىر ئىشنى قىلغانىكەنمەن، ئۇنى ھەقدارلىقىغا يەتكۈزۈپ، ئاخىرىغىچە قىلمىسام بولمايدىكەن، دەپ. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا بىز، دادام زاتەن شۇ ھۆكۈمەتنىڭ پەن-تېخنىكا كومىتېتى، پەن-تېخنىكا ئومۇملاشتۇرۇلغان بىر ئىدارىدە ئىشلەيتتى شۇ ۋاقىتلاردا. ئاندىن بولسا، دادا، سەن ماڭا بىر لويۇڭجى يېڭى چىققان ۋاقىتتا، لويۇڭجى دەيمىز، ئۈنئالغۇلارچۇ، قوش لېنتىلىق. ئاشۇنى ئېلىپ بەرسەڭ، مەن شۇ خەنزۇ تىلىنى ئۆگىنىش ئۈچۈن مەن ئاشۇنىڭ رادىيولىرىنى ئاڭلاپ، ئاشۇ لېنتىلارنى ئاڭلاپ، مەن ياخشى بىر نېمە قىلسام دەپ، شۇ ۋاقىتلاردا يېڭى چىققان ۋاقىتلىرى ئاشۇنى ئالدۇرغان. ئۆيدە رەڭسىز تېلېۋىزورمۇ بارتتى شۇ ۋاقىتلاردا. كېيىن ئانى ئالدۇردۇم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ خەنزۇچە ماتېرىياللارمۇ يوق دېيەرلىكتى. تېخى خەنزۇچە بىر نەرسىلەر ئۇنداق ئومۇملاشمىغان ۋاقىتلار، ئۆزىمىز باشلانغۇچتا ئوقۇغان ۋاقىتلاردا مۇشۇ، تولۇق سۈپەتتە ئوقۇغان ۋاقىتلاردا مۇشۇ خەنزۇچە ماتېرىياللارنى تېپىپ، بەزى دەرسلەرنى شۇ تەلەپ قىلىپ، ئۆگەنمىسەك بولمايدۇ بۇ نەرسىنى دەپ، ئاشۇنداق تىرىشىپ ئۆگەنگەن. يېنىمدا شۇنداق كىچىك بىر دەپتەرنى سېلىۋالاتتىم. ئۇ چاغدا ۋېلىسىپىت مىنەتتۇق. نەدە شۇ خەنزۇچە گەپ بولسا، سۆز بولسا، شۇلارنى يېزىۋېلىپ، خاتىرىلىۋېلىپ، ئۇنى لۇغەتتىن ئاختۇرۇپ، دادامدىن سوراپ، ئاشۇنداق ئۆگىنەتتۇق. ئۆيدە رەڭسىز تېلېۋىزورمۇ بارتتى شۇ ۋاقىتلاردا. كېيىن ئانى ئالدۇردۇم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ خەنزۇچە، ھەر قېتىم يېڭى نەرسىنى ئۆگەنگەن چاغدا باشقىچە بولاتتۇق. خوش بولاتتۇق، خۇددى بىر بايلىقىمىز ئاشقاندەك، ئەينەن ئىشتىياق بىلەن ئۆگەنگەن. ئۇنىڭدىن كېيىن تولۇقسىزنى ئوقۇدۇق، تولۇقنى ئوقۇدۇق. تولۇقتىمۇ، تولۇق ئوتتۇرىدىمۇ شۇ مەكتەپ بويىچە، ئالىي مەكتەپ نېمىسىدە شۇ ئىككىنچى دەرىجىلىك خەنزۇ تىلى نومۇرى ئاشۇنداق بولاپ، ئاخىرى ئالىي مەكتەپكە ئۆتتۇق. ئۇ ۋاقىتتا نومۇرىمىزمۇ ئوتتۇرا تېخنىك تولۇق كۇرسقا چۈشۈپتۇ. بىز شۇ تولۇقسىز كۇرسقا، مەخسۇس كۇرسقا ئايرىلىپ قالدۇق شۇ ۋاقىتتا. ئەلھەمدۇلىللا، 92-يىلى شۇ خوتەندىن ئۈرۈمچىگە شۇ ئالىي مەكتەپنى، سانائەت ئىنستىتۇتىنىڭكى بىناكارلىقنىڭكى ئىسسىق بىلەن تەمىنلەش كەسپى ئىككىنچى قارار سىنىپقا قوبۇل قىلىنىپ، ئوقۇشنى باشلاپ كەتكەن بولدۇق. ئۇ ۋاقىتلاردا يوللار تېخى ئېچىلمىغان، تارىمنىڭ ئوتتۇرىدا تارىم يولىچۇ. شۇ كېچىلىك يول ماڭماي، كۈندۈز يول مېڭىپ، 4 كۈندە ئۈرۈمچىگە چىققانتۇق. ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، ئالىي مەكتەپكە كەلگەندىن كېيىن ئۆزۈمنىڭ كەسپىنىمۇ ياخشى ئۆگەنگەچ، شۇ چەت ئەل تىلىگە نىسبەتەن قاتتىق ئىشتىياق قوزغالغان. ئۇ ئىشتىياقمۇ نەدىن كەلگەن دېسە، بىز شۇ ئائىلىدە بەش ئوغۇل، قىز يوق. شۇ ھاياتىمىزدا شۇ ئانىمىز بار. ئۇندىن باشقا قىزلارنىمۇ، قىزلار بىلەن قانداق مۇئامىلە قىلىش دېگەننىمۇ ئۇقمايتتۇق. ھېلىقى مانتا كۆرمىگەن دېدەك قاسقانغا چۈشتى دېگەندەك، شۇ ۋاقىتلاردا قىزلارنىڭ ئارقىسىدا ئالىي مەكتەپنىڭ بىرىنچى يىلىسى قوغلاپ يۈرۈپ دېگەن. ئاخىرى ھېلىپ قېلىپ، بۇ قوغلاپ يېتىپ بولالمايدىكەن ئۇششاقلارغا. ھە، مېنىڭكى بۇ مۇھەببىتىمنى ئىلىمگە بېغىشلاي دەپ، شۇ ۋاقىتتا ئاناممۇ بەك جىق دەيتتى، ئالىي مەكتەپكە چۈشتىن بۇرۇن، بالام، شۇ تەرجىمان بولساڭ، تېلېۋىزوردا كۆردۈڭمۇ، زۇڭلىنىڭ، زۇڭتۇڭنىڭ ئارقىسىدا تۇرغان ئادەمنىڭ ھەممىسى تەرجىمان. تەرجىمان بولساڭ، ھەرقانداق يەرگە كىرەلەيسەن. ئاشۇلارنىڭ گېپىنى ئۇقۇپ، تەرجىمە قىلىپ، دۇنيانىڭ ھەرقانداق يېرىگە بارالايسەن. ئاشۇلار ئەڭ يېقىن تۇرىدىكەن مېنى. بىلىملىك بولساڭ، ئانداق ئىشلارنى قىلالايسەن، دەپ قەلبىمىزگە شۇ تەرجىمانلىقتىن ئىبارەت بىر ئارزۇ، ئۈمىدنىڭ ئۇرۇقىنى تىككەن. ئاندىن كېيىن دادامنىڭ ئا گېپى بىلەن شۇنىڭ بىلەن ئۇنداق بولسا مەن خەنزۇ تىلى ياكى چەت ئەل تىلىنى ناھايىتى ياخشى ئۆگىنىپ، ئالىم بولىمەن دېگەن نىيەت بىلەن، قەلبىمىزدە شۇ ئارزۇ. يەنە بىرسىگە، ئاشۇ ھېلىقى مۇھەببەت ئىش دەيمىزمۇ ئەمدى؟ ئاشۇنداق بىر ئىش بولۇپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭدا مەغلۇپ بولغاندىن كېيىن، ئاللا ھەر نېمە بولسا مەغلۇپ قىپتىكەن. شۇ مۇھەببىتىمىز ئىلىمگە بېرىلدى. بۇ ئىلىمگە بېرىشنىڭ ئۆزىمۇ شۇ ئۇلۇغبەگ غەزنىسى دېگەن كىتابنى ئوقۇغان، زوردۇن سابىرنىڭ ئىزدىنىش دېگەن كىتابىنى، رومانىنى ئوقۇغان ۋاقىت تولۇقلاردىچۇ. شۇنى ئوقۇغاندىن كېيىن پەيدا بولغان ئىشتىياق ئىلىمگىچۇ، بىلىم، قۇتادغۇ بىلىكنى ئۇ چاغدا ئوقۇمىغان، لېكىن شۇنداق بولسىمۇ، ئىشقىلىپ ئىلىمنىڭ نەقەدەر كېرەكلىك نەرسە ئىكەنلىكىنى دادىمىز دائىم قۇلىقىمىزغا دەپ تۇراتتى. بالام، ئەگەر سەن بىر خاتالىق يۈز بېرىپ، ئۆمرۈڭدە تۈرمىگە كىرىپ كەتكەن تەقدىردىمۇ، سېنىڭ ئۆگەنگەن ھۈنەرلىرىڭ، ئۆگەنگەن ئىلىملىرىڭ تۈرمىنىڭ ئىچىدىمۇ ئەسقاتىدۇ، بالا. شۇڭا ئىلىملىك بولغىن، ئىلىم ئۆگەنگىن، ئوقۇمىغان ئادەم خەتەر. تەقدىرىڭ ئۆزۈڭنىڭ قولىدا. ھەر ئىنسان ئۆزىنىڭ تەقدىرىنىڭ تۆمۈرچىسى، دەپ ئاشۇنداق دەيتتى. دادام دائىم ئالغان مائاشىدىن كىتاب ئېلىپ، كىتابلارنى يىغاتتى. كېيىن شۇ ئالىي مەكتەپنى تەتىل قايتىپ كەلگەن ۋاقىتلىرىمدا بىرىنچى يىلىسىغا ئىشلىدىم ئەمدى بىر ئاشخانىدا، خوتەن بەنشۈنىڭ قېشىدىكى ئاشخانىدا تاڭجاڭ ئۇلاپ. شۇنىڭ بىلەن ئايدا دېگەندىكىن شۇ ئىلىمغا ئىشتىياق، ھۈنەرگە بولغان ئىشتىياق بىلەن، ھەتتا دادام ئۆز ۋاقتىدا، دادامنىڭ يېشىدىكى ئادەم رەھمەتلىك مەرھۇم بولۇپ كەتتى، 2012. شۇ ۋاقتىدا مەدەنىيەت ئىنقىلابىنى باشتىن ئۆتكۈزگەن، ئۇنىڭدىن كېيىن تۆۋەنگە چۈشۈرۈشتە چېنىققان ئايدا ئادەم بولغاچقا، كىتابلارنى جىق ئوقۇغان ئادەم بولغاچقا، بۇ بىزنىڭ ھاياتىمىزغا بەك چوڭ تەسىر. ھەتتا بىزنى، بالام، بېشىڭغا ئېغىر كۈن كەپ قالسا، مۇشۇ پوق تارتىدىغان ئىش بولۇپ قالسا بىر يەردىنچۇ، ئاشۇنى قىلماي، ھاياتىڭنىڭ ئېغىر كۈنلىرىنى ئۆتكۈزىدىغان بولۇپ قالمىغىن دەپ، ھەتتا ئاشۇ بىزنىڭ كەينىڭكى ئومۇمىي خالا بارتتى. شۇ خالانىڭ پوقىنى تارتقۇزۇپ، ئىنىم بىلەن ئىككىمىزگە. باشقا بىر يەردە بوز يەر ئېچىپ، شەھەرنىڭ سىرتىراق بىر يەردە، سېمونت زاۋۇتىنىڭ قېشىدا. ئاشۇ يەرگە بىر نەرسىلەرنى تېرىغان، قوناق تېرىغان ياكى باشقا ئۆسۈملۈكلەرنى تېرىغان، شۇ زىرائەتنى. يەرنى ئاغدۇرغان، ئاشۇنى ئاغدۇرغان. ئىشقىلىپ، دادام بىزنى ھاياتى بويىچە بەك چېنىقتۇرغان. دائىم كىتاب ئوقۇشقا، بىلىم ئېلىشقا، ئىلىمنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكىگە بىزگە ئىشەندۈرگەن ھەم شۇ ئۆزىنىڭ ئەمەلىيىتى بىلەن كۆرسەتكەن، كىتاب ئوقۇيتتى. ئانام مۇشۇ توپتا بار. ئاناممۇ شۇ كىچىكىدىن تارتىپ ئاشۇ يېتىملىكنىڭ دەردىنى تارتقان، يېتىم چوڭ بولغان، ئۇندىن كېيىن جىق يېتىم دېگەن، يېتىملىك ناھايىتى جىق، بېشىدىن ئېغىر كۈنلەر ئۆتكەچكە، ھايات ھەرقانداق ئېغىر كۈنلەر كەلسىمۇ بېشىغا، چىداملىق بولۇشنى ئۆزىنىڭ ئەمەلىيىتى بىلەن كۆرسەتكەن. ھەم دادامغا ماسلىشىپ، بىزنىڭ بىر ياخشى تەربىيەلىنىشىمىزگە سەۋەب بولغان ئانامغا رەھمەت ئېيتىمەن. رەھمەتلىك دادامغا دۇئا قىلىمەن. ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، بىتتە ئانام ئەمدى جىق ئوقۇمىغاچقا، تولۇقسىزغىچە ئوقۇغان، تولۇقسىزنى پۈتتۈرگەن. مۇشۇ كىتاب ئېلىش توغرىسىدىمۇ دادامغا جىق سۆزلەيتتى. باياتىن گەپ چىقماي قاپتۇ. شۇ ۋاقىتلاردا بىزنىڭكى شۇ سانائەت ئىنستىتۇتىدا يىل 93. شۇ ئالىمجان دەپ بىر مۇئەللىم بار، بىزنىڭ قۇرۇلۇش فاكۇلتېتىدا. ئۇ مۇئەللىم ياپونىيەدە ئوقۇپ كېلىپتىكەن، بىلىم ئاشۇرۇپ. شۇ مۇئەللىم بىر كۇرس باشلايمىز دەپ ياپونچە باشلىدى. كېيىن جىق بالا چىقماي ئوقۇيالمىدى. داۋام قىلالمىدى. شۇنىڭ بىلەن ياپون تىلىنىڭكى بىر ئۇ چاغلاردا تېلېۋىزوردا چىققان چاغدا ھەممىڭلار بىلىسىلەر. ياپونىيەنىڭ قورچاقلىرى، ئاندىن كېيىن ئۇنىڭكى كۆپ قىسىملىق تېلېۋىزىيە تىياتىرلار تەرجىمە قىلىنىپ، كېيىن ياپوننىڭكى تەسىرى ئۇيغۇرلارغا كەلگەن. شۇ ۋاقىتلاردا ياپونىيە بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتىنى ياخشىلايمىز دەپ، ياپونىيە ئۆزىنىڭ گۇناھىنى يۇيۇش ئۈچۈن ئۆزىنىڭ تېخنىكىلىرىنى، تېلېۋىزور تېخنىكىلىرىنى ئۆتۈنۈپ تۇرىدۇ. جۇڭگو بىلەن ئاشۇ ئارقىلىق تېخنىكا ياردىمى قىلىپ يۈرۈپ، شۇنداق قىلىپ ياخشىلايدۇ مۇناسىۋەتنىچۇ. تېلېۋىزورلار تارقىلىدۇ. تېلېۋىزوردا شۇنداق يىشۇ دېگەنگە ئوخشاش، ئاندىن كېيىن مىمى دېگەنگە ئوخشاش ئاشۇنداق ناھايىتى ياخشى تېلېۋىزور نەرسىلەر، فىلىملەر چىقىدۇ. كىچىك بالىلارغا نىسبەتەن قورچاق، چوڭلارغا نىسبەتەن كۆپ قىسىملىق تېلېۋىزىيە تىياتىرى دېگەندەكچۇ. شۇلارنى كۆرۈپ، بىز ئەمدى شۇ ۋاقىتلىرىدىمۇ ياپونلارغا بولغان بىر خىل ھۆرمەت، ئۇلارنىڭ مەدەنىيىتىگە بولغان بىر خىل قىزىقىش، ياپونىيەنىڭ تەرەققىي قىلغان ئىلىم-پەن تېخنىكىلىرى بولغان بىر خىل. ئەمدى ئۇ ۋاقىتتا ياپونىيە ناھايىتى قۇدرەتلىك دۆلەت بولۇپ شەكىللەنگىلى تۇرغان ۋاقتى ئەمدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى تۈگەپ، ئارىدىن نەچچە يىل ئۆتۈپ، ئۇ دېگەننى مەن دېمىسەم ئۆزۈڭلار بىلىسىلەر ئەمدىچۇ. شۇنىڭ بىلەن ئۈچىنچى ئوتتۇرىدا شۇ ئۈرۈمچىدە تۇنجى بولۇپ ئاپتونوم رايون بويىچە چەت ئەل تىلى ئۆگىنىش قىزغىنلىقىنىڭ ئۇچقۇنىنى ياققان ئۈچىنچى ئوتتۇرا مەكتەپنىڭكى ئابلاجان دەپ بىر مۇئەللىم بار. شۇ مۇئەللىم شۇ مەكتەپنىڭ سىنىپلىرىنى ئىشلىتىپ، چەت ئەل تىلى كەچلىك كۇرسلارنى باشلاپ بېرىدۇ. شۇ ۋاقىتتا مەن شۇ سانائەت ئىنستىتۇتىدا ئېلان كۆرۈپ قالدىم، ياپونچە كۇرس توغرۇلۇقچۇ. شۇنىڭ بىلەن مەن شۇ مۇئەللىمنى ئىزدەپ بېرىپ تېپىپ، مەن ياپونچە ئوقۇغۇم بارتتى. دەرسكە كىرىپ باقتىم-دە، دەرسكە كىرسەم شۇنىڭ بىلەن ئولتۇرىدىغان يەر يوق. 30 كىشىلىك سىنىپتا 40-50 ئادەم بار. ئۆرە تۇرۇپ دەرس ئاڭلىدىم بىرىنچى سائەت. دەرس تۈگىگەندىن كېيىن شۇ ئابلاجان مۇئەللىمنى ئىزدەپ تېپىپ، مېنىڭ ئىقتىسادىي ئەھۋالىم ياخشى ئەمەس. مەن بالىنىڭ چوڭى، ئالىي مەكتەپكە خوتەندىن كىرگەندىن كېيىن ئوقۇدۇم. ماڭا ياردەم قىلسىڭىز دېدىم-دە. مېنى ياپونچە ئوقۇتۇپ قويسىڭىز دېدىم. شۇنىڭ بىلەن بەلكىم ئۇ مۇئەللىم ھازىر ھاياتتۇ. ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ماقۇل دېدى. مەن شۇ ياپونچىنى شۇ چاغدا 标准日语 دەيدىغان كىتابتا. ئەمدى ئىككىنچى چەت ئەل تىلى، خەنزۇچىنى ھېسابقا ئالمىغاندا بىرىنچى چەت ئەل تىلى ھېسابلىنىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مۇھەببەتنى ياپون تىلىگە بەردۇك. شۇ تۈپەيلىدىن يالۋۇردۇق. بىزنى قوبۇل قىلدى، مېنى قوبۇل قىلدى. شۇنىڭ بىلەن ئوقۇشنى باشلاپ كەتتىم. كەچلىك كۇرسقا ھەپتىدە ئۈچ قېتىم بارىمەن. شۇ 标准日语 دېگەن كىتاب چىققان شۇ ۋاقىتتا. 中日交流日本語، 標準日本語 دەپ بىر كىتابتا ئەمدى. شۇنى شۇ كىتابنى باشلاپ ئوقۇدۇم. بىرىنچىسى ئەمدى باشلانغۇچ بىرىنچى كىتابتا ئوقۇپ تۈگەتتۇق. ئەمدى باشلانغۇچ ئىككىنچى قىسىم كىتابنى باشلايدىغانغا ئوقۇغۇچى چىقمىدى. شۇنىڭ بىلەن بىز تەشكىللىنىپ، ئەسلى 13 بالا بولسا گۇڭ كۆتۈرىدۇ، ئاچقىلى بولىدۇ سىنىپنى، مۇئەللىمنىڭكى ھەققىنى بەرگىلى بولىدۇ دەپ دېگەن. شۇنداق سەككىز بالا يىغىلغاندىن كېيىن بىز ئۆزىمىز تەشكىللىنىپ، ئاخىرى مەكتەپكە ئاشۇ مۇئەللىمگە دېدۇكتە، ئاكا، بىز سەككىز ئادەم، 13 ئادەمنىڭ پۇلىنى بېرەيلى، بىز ياپون تىلى ئۆگىنىشنى داۋاملاشتۇرىلى دېدۇك. دېگەندىن كېيىن بۇنى بىزنى ئۇ چاغدىكى ئوقۇتقۇچىمىز ياپونىيەدە شۇ تۇنجى قارار ئوقۇپ قايتقان شۇ سانائەت ئىنستىتۇتىنىڭكى گېئولوگىيە بۆلۈمىنىڭكى باشلىقىغۇ دەيمەن شۇ ۋاقىتتا. ئىسمىنى ئېسىمدە تۇتالماپتىمەن. بىر مۇئەللىم بارتتى، شۇ مۇئەللىم دەرس بېرەتتى. بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن قاتتىق تەسىرلىنىپ كېتىپ، بولدى، مەن مائاشنى گۇڭ كۆتەرمىسە مەيلى، مەن سىلەرنىڭ قىزغىنلىقىڭلارنى ئاڭلىدىم، مەن بۇ دەرسنى بېرىمەن دەپ سەككىز بالىغا دەرسنى باشلىغان. ئۇ ۋاقىتتا شۇ بايىنىڭ شۇ يەردىن كېلىدىغان موڭغۇل ئاغىنىلىرىمىزمۇ بارتتى، باتمەكتەپچۇ. شۇلار بىلەن بىرگە ئوقۇدۇق. ئۇنىمۇ تۈگەتتۇك. ئۇندىن كېيىن ئۈچىنچى قىسىم كۇرس، يەنى ئورتا دەرىجىنىڭكى بىرىنچى كىتاب. ئۇنى ئوقۇيدىغان ئادەم چىقمىدى. ئاخىر ئۇنىمۇ شۇ ئۆزىمىز ئۆگىنىپ، ئۇنى تۈگەتتۇك. ئورتا دەرىجىدە ئىككى كىتاب بارتتى. ئۇنىڭدىن كېيىن، ئۇنى تۈگەتكەندىن كېيىن، يۇقىرى دەرىجە ئۈچ كىتاب بارتتى. ئۇنىمۇ ئۆگىنىپ تۈگەتتۇك. شۇ ۋاقىتلاردا ھېلىقى ۋەيۋېن شۇديەن دەپ چەت ئەل تىلى كىتابخانىسى دەپ، ئاشۇ نەممىردا، نەممىرغۇ دەيمەن، داشىمىندا. ئاشۇ يەردە بىر كىتابخانا بارتتى. ھەر يەكشەنبە، شەنبە، يەكشەنبە دېگۈدەك ئاشۇ يەردە قاتنايتتۇق. شۇ ۋاقىتلاردا ئەمدى ئىقتىسادىي جەھەتتە ياخشى ئەمەس. شۇ ۋاقىتتا فۇدۇجى دەيدىغان، رېپېتىر دەيدىغان بىر نەرسە چىققان. شۇنداق ئۇنى ئاشۇ مەن بىر قىز بالىدىن پۇل قەرز ئېلىپ، دادام بىلەن بىر ئىشخانا ئىشلەيدىغان بىر ئادەمنىڭكى قىزى ئىدى، شۇ بىر بىزنىڭ مەكتەپتە ئوقۇيدىغان، ئۇلارنىڭ ئىقتىسادىي ئەھۋالى ياخشى ئىدى. شۇ فۇدۇجىنى ئېلىپ، ئەمدى مۇشۇ پۇلنى مۇشۇ دەسمىگە سالسام، باشقا پۇلۇم بولمىسا، باشقا قەرزدىن ئۆگىنىپ، ئۆگىنىشكە دەسمىگە سالسام، كېيىن بۇنىڭ پۇلىنى چوقۇم تاپىپ قايتۇرالايمەن. ۋاقىت يېتىپ كەتمىسۇن. مەيلى قىز بالىدىن بولسۇن، پۇل سورىساممۇ، يۈزۈمنى قېلىن قىلىپ، بىر نەرسە ئۆگىنىۋالسام بولىدۇ دېگەن ئىشتىياق بىلەن، ئاشۇ فۇدۇجى دېگەن نەرسە 300 نەچچە كويدى شۇ ۋاقتىدا، چوڭ پۇل ئەمدى شۇ. ئاشۇنى ئېلىپ، قوللىنىپ، شۇنى شۇ تەكرار-تەكرار ئاڭلاپ مەشىق قىلغان. ئەمدى قەلبتىكى شۇ ئىشتىياق، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى مۇھەببىتىمىزنى ئىلىمگە بېرىش دېگەن نەرسە قەلبىمىزنى چىرمىۋالغاچقا، شۇنىڭ بىلەن شۇنىڭ تۈرتكىسىدە ئەيدە ئۆگىنىپ كەتتۇق. ھەتتا شۇ ۋاقتىدا ئانام تىجارەت باشلاپ، ئۈرۈمچىگە كەلگەن ۋاقتىدىمۇ ئانامنى مەن ئاشۇ ھېلىقى داشۆ رىيۈ سىجى دەپچۇ، ئالىي مەكتەپ ياپون تىلىنىڭكى تۆتىنچى سەۋىيە ئىمتىھانى بېرىمەن دەپ قاتتىق تەييارلىق قىلىپ، ھەتتا ئانامدىنمۇ تۈزۈك ئايلاندىم، ماڭا بىزنىڭ مەكتەپ سىنىپتىكى قىزلارغا سىلى ئىگە بولاڭلار دەپ، ئۇلارغا تاپشۇرۇپ، ئۆزۈم قاتتىق تىرىشىپ ئۆگەنگەن شۇ ۋاقىتلارچۇ. ھە، شۇ ۋاقىتتىكى ئۆگەنگەن ياپون تىلى. ئاشىق بولۇپ ئۆگەنگىنىمچۇ. مېنى ھەتتا ئېزىز ياپون دەيتتى مەكتەپتىكى بالىلار. ئۆزىمىزنىڭ دەرسلىرىنى ئۆگىنىشتىن باشقا ئەمدى، بولۇپمۇ دەرستىنمۇ بەكرەك ئاشۇ ياپون تىلىغا بەك ئىشتىياق باغلىغان. ئېزىز ياپون دەيتتى. قۇلىقىمدىن بىر جاي قۇلاقلىق چۈشمەيتتى. ئاڭلايدىغىنىم ھېچقانداق ئۇيغۇرچە ناخشىنى ئاڭلىمايتتىم شۇ ۋاقتىدا. ئەكبەر قەھرىماننىڭكى دەيلىرى كەتكەنلىرىنى تىللىرى دېگەندەك شۇ ئابدۇللا ئابدۇرېھىم دېگەن. ئۇلارنى ئاڭلىماي باشتىن ئاياغ ئاشۇ قۇلىقىمغا رېژىمنى تىقىۋېلىپ، ياتاققا كەلسەممۇ بالىلار ماجۇڭ ئوينايتتى، شۇاڭكا دېگەن نەرسىنى ئوينايتتى، شىڭچى، شىڭچى دېگەن بىر نەرسىنى ئوينايتتى. ھېچقايسىنى ئۆگەنمىگەنتىم. بۇنى ئۆگەنسەم مېنىڭ ۋاقتىم ئېشەي كېتىپ قالىدۇ دەپ، ياتاققا كەلسەم سەككىز ياتاقتا ئاشۇ بىر جىنى قۇلاققا تىقىپ، رادىيونى مانا شۇنداق تەتىل ئىشلىگەن پۇللىرىمغا ئېلىپ، NHKنىڭكى، ياپونىيەنىڭكى رادىيوسىنى ئاڭلاپ، NHKغا خەت يېزىپ، ئاشۇ يەردىن ياپونچە بىلىدىغان كىتابلارنى ئەكەلدۈرۈپ، ئاشۇنداق ئاڭلاپ، ئايدا ئىشتىياق بىلەن ئۆگەنگەن. قانداق ئۆگەنگەن دېسەڭلار، تەجرىبە مىشەدە ھەم شۇ. بىرىنچىسى، ئۆگەنگەن تىلغا نىسبەتەن ھۆرمەت بولۇش كېرەك. ئىككىنچىسى، ئىشتىياق بولۇش كېرەك. ئىشتىياقتىن بەكرەك مۇھەببەت بولۇش كېرەك. ھەمدە دۇنيادىكى ئىنسانلارنى مەن ھەر خىل قەۋمدىن، ھەر خىل تىللاردىن قىلدىم، ھەر خىل رەڭلەردىن قىلدىم. بۇلارنى بىر-بىرى بىلەن چۈشىنىش ھاسىل قىلسۇن، ئارىلاشسۇن دەپ مۇشۇنداق قىلدىم دەپ ئاللا بۇلارنىڭ ھەممىسى ئايەتتۇر دەپ ئاللا قۇرئان كەرىمدە بۇ توغرىلىق سۆزلەيدۇ بىزگىچۇ. زاتەن قۇرئان ئوقۇ بىلەن باشلانغان، شۇ ئوقۇشنىڭ پايدىسىنى زاتەن بىزگە، بىزنى ياراتقان رەببىمىز سۆزلەيدۇ. بىرىنچى ئايەت شۇنىڭ بىلەن باشلانغان ئۈچۈن. ۋاقتىدىغۇ بىز ھەم دىنغا ئىشەنمەيتتۇق، كېيىن ئىسلام دىنىنى ھەقىقىي ئىشىنىپ، كىتابلارنى ئوقۇپ، مۇسۇلمان بولۇپ رەسمىي 20 يىل بولدى. ھە، ئۇ ھىدايەت خاتىرىسى باشقا بىر نەرسە. ئەمدى بۇ قانداق ئۆگەندىڭ ياپون تىلى دېگەن چاغدا، ئەمدى شۇ خەنزۇ تىلى ئۆگىنىش جەريانىدا پەيدا بولغان بىر تەجرىبە بارتتى. مەن خەنزۇ تىلى ئۆگەنگەن چاغدا ھەر بىر سۆزنى تولۇق ئوتتۇرىدىكى ۋاقىت 10 يەرگە يازاتتىم. 10 يەرگە يازغان ۋاقىتتا تەلەپپۇزنى قىلاتتىم. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تەرجىمىسىنى يان تەرەپكە يازاتتىم، ئوقۇيتتۇم. ئەمدى ھېلىقى يازىسىز، يازسىڭىز ئىتتىك ئېسىڭىزدە قالىدۇ، قەلەم بىلەن ئۆگەتتى ئەمەسمۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئوقۇسىڭىز قۇلىقىڭىز ئاڭلايدۇ، ئېسىڭىزگە يېڭى چۈشىدۇ. تەرجىمىسىنى يازسىڭىز تېخىمۇ بەك نېمە دېمەكچى ئىكەنلىكى، ھەر بىر سۆز، خام سۆزنىڭ مەنىسىنى بىلگەن بولىسىز. خام سۆزلۈك ئامبىرىڭىز، خام سۆز تاغىرىڭىز، خوجۇنىڭىز كۆپەيسە، تېكىستلەرنى ناھايىتى قولاي ئۆگىنەلەيسىز، ئوقۇيالايسىز ھەم يادلىيالايسىز. ئەمما دېگەن گېپىڭنى ماڭماپتۇ. دېمەك، ئاشۇ مۇھەببەت، شۇ ئىشتىياق. يەنى بىر ياپون تىل، بىر تىل ئۆگىنىش ئۈچۈن، مەيلى خەنزۇ تىلى، مەيلى باشقا بىر تىل، مىللەتنىڭ تىلىنى ئۆگىنىش ئۈچۈن ئالدى بىلەن شۇ تىلغا نىسبەتەن ھۆرمەت بولۇش كېرەك. شۇ ۋاقىتتا بىز بولغان لېنىن دۈشمەننىڭ تىلى بولسىمۇ ئۆگەنمىسەڭ بولمايدۇ، ستالىن دېگەن مېڭە بۇ گەپنى. دەپ ئاشۇ گەپ بىلەن تۈرتكىمۇ بولغان. ئەمدى خەنزۇ تىلىنى ناھايىتى پىششىق ئۆگەنگەن. بىز چوقۇم خەقنىڭ نېمە دېگەنلىكىنى بىلىشىمىز كېرەك. بىز ئۆزىمىزنى ئىپادىلىيەلىشىمىز كېرەك دەپ خەنزۇ تىلىنى ئىشتە ئۆگەنگەن. خەنزۇ تىلىنى ئۆگەنگەن ۋاقىتتا خام سۆزلەرنى ئاشۇ 10 يەرگە يېزىپ، بىر تەرەپتىن ئوقۇپ، تەلەپپۇز قىلىپ، تەلەپپۇز قىلغاندىن كېيىن ئاڭلايسىز، يازغاندىن كېيىن ئېسىڭىزدە چىڭ تۇرىدۇ. چۈنكى ياراتقۇچى ئاللا قەلەم بىلەن يېزىشنى ئۆگەتتى ئەمەسمۇ؟ ئاندىن كېيىن خام سۆزنى بىر تەرەپ قىلىپ بولغاندىن كېيىن، يازىسىز، ئوقۇيسىز، تەرجىمىسىنى يازىسىز، يادلايسىز. ئۇنى بىر تەرەپ قىلىپ بولغاندىن كېيىن كۆڭلىڭىزدە قانائەت. مەسىلەن، ئۆگەنگەن ۋاقىتتا، مەسىلەن، ياپون تىلىنى مۇشۇنداق ئۆگەنگەن. مەسىلەن، پېئىللار بار. ئولتۇ، قوپ، يات، تۇ، يە، ئىچ، ئاچچىقلىدى، ئۇ، بۇ دېگەندەك ئاشۇنداق پېئىللار بار. پېئىللارنى ئۆگەنگەن ۋاقىتتا شۇ ئولتۇر دېسە ئولتۇرۇپ، قوپ دېسە قوپاپ دېگەندەك ئاشۇنداق ئۆگەنگەن خام سۆزلەرنىچۇ. مانا تېكىستكە كەتكەندە خام سۆزنى مەسىلىسىنى تۈگەتتۇق. تېكىستكە كەلگەندە تېكىستلارنى ئاشۇ ئۈنلۈك ئەتىگەندە سەھەردە، ئەمدى ئۇ چاغدا ناماز ئوقۇمايتتۇق، ئەمدىچۇ سەھەردە چىقىۋېلىپ، ئاشۇ دەرۋازىنى ئاچقۇزۇپ، ئەتىگىنىچۇ ئەڭ بالدۇر بولاپ سەھەردە چىقىپ، نەپەس، ھاۋا ياخشى، كاللا بەك ئىشلەيدۇ ۋاقتىدا دەپچۇ. باشقىلار توپ ئويناپ، مەشىق قىلىپ، ئۆزىنىڭ بەدىنىنى مىقسا، بىز شۇ ۋاقىتتا تېكىست يادلايتتۇق. خام سۆزلۈكلەرنى ئۆتكۈزدۇق بېشىدا. ئۇنىڭدىن كېيىن تېكىستلەرنى يادلاپ، ئوقۇپ، ئاشۇ تېكىستتە ئۆتكەن مەزمۇنلارنى ئۆزىمىزنىڭ ھەرىكىتىدە ئىپادىلەشكە، مەسىلەن، مەتتۇرسۇن قاتتىق ۋارقىرىدى دېسە ۋارقىراپ، قوپتى دېسە قوپاپ ئولتۇرۇپ دېگەندەك، شۇنداق ئۆزىمىزنىڭكى تېكىستتىكى مەزمۇنلارنى كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ، ھەقىقىي رېئالدا شۇنىڭ ئىچىدە ياشاۋاتقاندەك ئاشۇنداق ھالەتكە كەلتۈرۈپ ئوقۇيتتۇق. ھېلىقى دېكلاماتسىيە قىلغاندەك، ھېلىقى بىر ئاۋاز بەرگەندەك، ئاۋاز بېرىش ئارتىسلىرى شۇ دېگەن ئانداق بىر ھەرىكەتلەر بىلەن جانلىق ئۆگىنەتتۇق. تېكىستنى يادلايتتۇق. ئاندىن كېيىن مەشىقلەرگە قارايتتۇق. ئەتىگىنى تېكىست، خام سۆز ۋە تېكىست يادلاش. مەشىق قىلاتتۇق، يادلايتتۇق. ئەمدى ئەتىگىنى ئۇنى قىلىپ بولدۇقمۇ؟ ئۇنىڭدىن كېيىن سەل چۈشكىچە بولغان ئارىلىقتا، مەسىلەن، تېكىستلارنى، كىتابلارنى باشتىن ئاياغ يازغانتىم. ئۇ كىتابنىڭكى مەن يازمىغان بىر تال چېكىتى قالمىغان ئەمدىچۇ. كۆچۈرۈپ يېزىپ، ئايناق قىلىپ كونسپېكت قالدۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن مەشىقلىرىنى بىرمۇ بىر ئىشلەپ، ئاندىن كېيىن ھەر بىر تېكىستنى يادلاشتىن بۇرۇن، ئوقۇشتىن بۇرۇن ئاشۇنىڭ لېنتىلىرى بارغۇ ئادەتتە. ئاشۇ رەسمىي ياپونلۇقلار ئوقۇغان لېنتىلاردا شۇ ئاۋاز بەرگەن نەرسىلەردە، تېكىستلەردە. ئاشۇلارنى ئاڭلاپ، ئاشۇ ئورىجىنال دەيمىزغۇ، ئەسلى ئاشۇ تىلنىڭ ئىگىسى بولغان كىشىلەرنىڭكى تەلەپپۇزىدىن توغرا بولغان تەلەپپۇز، سۆز، خام سۆزلەرنىڭ تەلەپپۇزلىرىنى، تېكىستلەرنى ئاڭلاپ، ئاندىن كېيىن ئەنە شۇ بويىچە ئوقۇپ تېكىستلەرنى تەلەپپۇز قىلىپ. بۇ ھەرىكەتلەش ئەتىگىنى بولىدۇ ئەمدىچۇ. ئاندىن كېيىن چۈشكىچە بولغان ئارىلىقتا ئاشۇ نېمە قىلدۇق دېسىڭىز، تېكىستلەرنى ئاشۇ بىرمۇ بىر قويماي يېزىپ، مەشىقلىرىنى ئىشلەپ، جۈملىلەرنى تۈزەپ، كىچىك-كىچىك ئابزاسلارنى يېزىپ، ئاشۇنداق قىلاتتۇق. گىرامماتىكىسىنى ئوبدان ئۆگىنەتتۇق. چۈشتىن كېيىن بولغانلىرىمۇ مەشىقلىرىنى قىلاتتۇق دېگەندەكچۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆگەنگەن نەرسىنى ئىشلىتىش دەيدىغان بىر نەرسە بارچۇ. دادام بەك دەيتتى، بالام، ئۆگەنگەن نەرسەڭنى ئىشلەتمىسەڭ، بۇ رولىمىتلىشىپ يوقاپ كېتىدۇ. ئۆگەنمىگەنگە ئوخشاش بولۇپ قالىسەن، شۇڭا ئۆزۈڭنىڭ ئۆگەنگەن نەرسىنى ئىشلەت دەيتتى. بىز ئۆگەنگەن نەرسىنى ئىشلىتىش ئۈچۈن شۇ ۋاقتىدا خۇڭسەن مېھمانخانىسى دەپ بىر ئۈچ تۆت قەۋەتلىك مېھمانخانا بارتتى-دە، خۇڭسەندە. ھېلىقى يەر شارى مېھمانخانىسى، نېمىدۇقۇ؟ ھېلىقى ئىككىنچى يول ماڭىدىغان بېيجىڭغىمۇ شۇ يول، يەرگە بەك ئۇزاق بولغاندىكىن بېرىپ بولالمايتتۇق. ھېلىقى جارى داچۈتيەن ھولىدەي ئىن دېگەن خوتەننىڭكى قەرلى كېتىدىغان يولنىڭ بۇلۇڭىدا خۇڭسەن مېھمانخانىسى بار. ئۇنى كېيىن چېقىۋېتىپ باشقا بىر مېھمانخانا سالغان ئوخشايدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز ئۈرۈمچىگە جىق بېرىپ بولالمىدۇق. ئاشۇ مېھمانخانىغا بېرىپ، ئاشۇ يەردە ھېلىقى كەينى سەنكې دەپ قويدى، گۇرۇپپىلاپمۇ كېتەتتى. پارچە-پارچە ياپونلۇقلار ئەرزانراق توختايدۇ، ئۆزىمىز خالىغان يەرگە بارالايمىز دەپ ياپونلار كېلەتتى. مېنىڭكى ئۇ چاغدا شۇ سانائەت ئىنستىتۇتىدا ئوقۇۋاتقان تۇردى لېتىپ بارتتى. تۇردى لېتىپنى بىلىسىلەر، ھازىر ماقالىلارنى يېزىپ، شىركەتلەرنى قۇرۇپ قىلىۋاتىدۇ ئەمدى. ئۇنى ھۆرمەتلەيتتۇق، ياپون تىلىنى دەسلەپتە شۇ باشلىغان. ھەتتا مەن 6 ئايدا ئۆگىنىپ بولدۇم دېدىم، 1 يىلدا ئۆگىنىپ بولدۇم ياپون تىلىنى. ئۇندىن كېيىن ئاشۇ سۆزلۈكلەرنى باشتىن ئاياغ كۆرۈپ چىققانتىم دەپ ئاشۇنداق گەپنى قىلىپتۇ. راست شۇنداق قىپتىكەن ئەمدىچۇ. ئەڭ چوڭ سۆزلۈك بايلىقىنى بېيىتىشنىڭكى بىر يولى ئاشۇ سۆزلۈكنى باشتىن ئاياغ كۆرۈپ چىقىش دەيتتى. ئۇ ۋاقىتتا لۇغەتلىرىمۇ بەك ياخشى ئىدى. ئاشۇ ھەر بىر سۆزگە مەنىداش سۆزلەر، ئاندىن كېيىن قارشى مەنىلىك سۆزلەر دەپچۇ، شۇنىڭكى جۈملىلىرىنى تۈزەتتى، ئوقۇلۇشلىرىنى يازاتتى يان تەرەپلىكچۇ، بەك ياخشى ئىدى ئەمدى لۇغەتلەر. ھازىرقى لۇغەتلەر بەك ئىتتىكلام بولۇپ كېتىۋاتىدۇ. مەسىلەن، ئېلېكترون لۇغەت ئىزدىسىڭىز، ئىزدىگەن نەرسىڭىزنى تېپىپ تۇرىدۇ، باشقا بىر نەرسە چىقمايدۇ شۇ. ئەمما ئا لۇغەتلەردە سىز شۇ ئۇنى ھۆرمەتلەيتتۇق، ياپون تىلىدا دەسلەپتە شۇ باشلىغان. ھەتتا مەن بىر سۆزنى چۈشەنمەكچى بولسىڭىز، ئۇ سۆزنى قامچىڭىزنى تاپقاندىكىن ئۇنىڭ جۈملە تۈزىدۇ. مەسىلەن، جۈملىنىڭ ئىچىدە بىلمىگەن سۆزلىرىڭىزنى يەنە شۇ لۇغەت ئىزدەپ يۈرۈپ ئۆگىنەتتىڭىز. قامچىڭىزنى چىققانچە قامچىڭىزنى شۇ لۇغەت ئارقىلىق ھەل قىلاتتىڭىز ئەمدىچۇ. يەنە نوچىدا ۋاقىتتا، ھەتتا ياپونىيەدىن ئاشۇ خۇڭسەن مىڭيۈەن ئالدىغا بېرىپ مەشىق قىلغان ۋاقىتتا ياپونلۇق ئاشۇنداق پارچە ئاشۇ نېمىلەرنىچۇ، ساياھەتچىلەرنى تېپىپ، ئاشۇلار بىلەن ئۆگەنگەنلىرىمىزنى ئىشلىتىش ئۈچۈن شۇلار بىلەن نېمە قىلاتتۇق؟ تۇيۇقا دەيمىزغۇ، دىيالوگ قىلىپ، ئاشۇ پراكتىكا قىلاتتۇق-دە. دادامنىڭ ئۆگەنگەن نەرسەڭنى ئىشلە دېگەن نەرسىنى شۇ يەردە قوللىناتتۇق ئەمدىچۇ. ئەمدى شۇنداق ئىشتىياق بارتىكى، شۇ ۋاقىتتا چۈشىمىزدە ياپونلارنى كۆرۈپتۇق، ئوڭىمىزدا ياپونچە نەرسىنى ئاڭلايتتۇق دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن شۇ ئالىي مەكتەپنىڭمۇ تۈگىتىشكە يېقىن 4 يىل ئوقۇدۇم مەن. شۇنىڭ بىلەن ياپون تىلىنى تۈگىتىپ بولۇپ، ئۇندىن كېيىن مەن ئىنگلىز تىلىگە باشلىدىم. ئالىي مەكتەپ پۈتۈشكە يېرىم يىل قالغان چاغدا. ئىنگلىز تىلى كۇرسىغا قاتناشتۇق. بۇ ۋاقىتتا ئەركىن مۇئەللىم دەپ بىر مۇئەللىم بارتتى. ياۋروپادا بىر يەردە ئوقۇپتىكەن ئىنگلىز تىلىنى. ئاشۇنداق چىرايلىق ئىنگلىز تەلەپپۇزلىرىمۇ، ئاشۇ ئۆزىمۇ ئىنگلىزغا ئوخشاپ كېتىدىغان ئايدان مۇئەللىمتى. قىزلار بەك ئامراقتى ئۇنىڭغىچۇ. ئاشۇ مۇئەللىم ئاچقان كۇرسقا قاتناشتۇق، ئىنگلىزچىنى باشلىدۇق ئۇ ۋاقىتتا. ئەمدى ئىنگلىز تىلىمىز ئىككىنچى، ئۈچىنچى چەت ئەل تىلىمىز خەنزۇ تىلىنى ھېسابلىغان چاغدىچۇ. دېمەك، ياپون تىلىنى ئەمدى ئۆگەندۇقمۇ؟ ئايدا ئۆگىنىپ، مەشىق قىلىپ، ئاشۇ تەتىلىدە ئاشۇ ياپونلار بىلەن كۆرۈشۈپ، ئۇلارنى بازارغا چىقىپ، ئەمدى ياپونلار چاغدا كامېرا، فوتوگراف ماكىنىسىنى تەتقىق قىلىپ ياساپ، ئەڭ ئىلغار نەرسىلەرنى شۇلار ياسايتتى. كېلىپ، ئاشۇ دۇڭخاڭنى، قىزىل مېڭە، تۇرپاننى، كۇچانى ئاشۇنداق رەسىمگە تارتىپ ئەكېتىپ قىلىدىغان، مەخسۇس شۇ قىزغىنلىق بىلەن كېلىدىغان ئادەملەر بارتتى. شۇ ۋاقىتتا مەن ئاشۇ ماتسۇكۇرا ماساشىكو دەپ بىر ئادەم بىلەن تونۇشقان. شۇ ئادەم بىلەن بىر يەرلەرگە ساياھەتكە بېرىپ، خەت يېزىشىپ، ئۇ ماڭا شۇ كىتاب ئېۋەتىپ، مەن ئىنگلىز تىلىنى باشلىغان چاغدا مەن ئاشۇ ياپون تىلىمنى پىششىقلاپ ئۇنتۇپ قالماسلىق ئۈچۈن ياپونلارنىڭ ئىنگلىز تىلى ئۆگىنىدىغان كىتابلىرىنى ئېۋەتىپ بەرسەڭ، ئاشۇلار ئارقىلىق ئۆگىنەتتىم دېسەم، ئاينا كىتابنى ئېۋەتىپ بېرىپتۇ. باشقا بىر ياپونلۇق دوستۇم مانا شۇنداق ئېۋەتىپ بەرگەن. ئۇ كىتابلىرى بەك ئېسىل ئەمدىچۇ، ياپونلارنىڭ چەت ئەل تىلى ئۆگىنىدىغان. ئاشۇ ئورىجىنال نېيتىۋ سپىكېر دەيمىزغۇ. ئاشۇ ئامېرىكىلىق بولسا ئامېرىكىلىق تەلەپپۇز قىلىپ ئوقۇپ، كىتابنىڭكى دىئالوگلىرىنى ئاشۇنداق نېمە قىلاتتى، خام سۆزلەرنىچۇ. ياپون بولسا ياپون دېگەندەك. مەن ئۇنىڭ كېيىن مۇشۇ ئىستانبۇلدا ئىشلەش جەريانىدا نېمە ئۆگىنىۋالغان ۋاقىتتا كورېيە تىلىنى. ئۇ مېنىڭ ئالتىنچى تىلىم بولىدۇ ئەمدى. ئىشلەش جەريانىدا بىر ئۇن زاۋۇتىدا ئىشلەيتتۇق، ئەمدى 500 كىشى ئىشلەيدىغان. شۇ تۈركىيەنىڭكى ئىككىنچى چوڭ، بىرىنچى چوڭ دېسەكمۇ بولىدۇ، ئېكسپورت قىلىدىغان، ئۇن ئېكسپورت قىلىدىغان زاۋۇت ئەرىشىمدە. يەنى بىز ئۇزاق دوغۇ دەپ قويىدۇ، يىراق شەرققە، ئۇزاق يىراق شەرققە مەسئۇلدۇق. مەن ئاشۇ جەھەتتىن بىر مۇتەخەسسىس شەيدە كورېيە تىلىنى ئۆگىنىپ، كورېيەدىن بىزنىڭكى خېرىدارلىرىمىز كېلەتتى. ئۇ ۋاقىتتا يېشىمىز 33، 34 ۋاقىتلاردا. شۇ كورېيە تىلىنى باشلىغانتىم. ئۇ ياخشى ئۆگىنەلمىدىم. ئۇنىمۇ شۇ ياپونىيەدىن ياكى كورېيەدىن كەلگەن خېرىدارلارغا دەپ، ئاشۇ ياپونلارنىڭ كورېيە تىلى ئۆگىنىدىغان كىتابنى ئەكەپ بەرسەڭ، ئەكەلدى باشلاپ. ئاشۇنداق ئۆگىنىپ باقتىم، بىر يىل باردىم بولمىسا كۇرسقا. شىركەتتىنمۇ پۇلنى تۆلەپ بەردى كۇرسنىڭچۇ. ئاشۇ ئىستانبۇلدىكى ئالماداغ دېگەن يەردە تۈرك كورېيە دوستلۇق دەرنىكى دەپ بىر دەرنەك بارتتى. جەمئىيەت بارتتى. شۇ يەردە ئۆگەندىم. ياپون تىلىنى 93 باشلىدۇق. 96گىچە ئۆگەندىم. كېيىن ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن مەن ئۆزۈمنىڭكى خىزمىتىنى، تەقسىم قىلغان خىزمەتتە ئىشلىمەي، ئۈرۈمچىگە قايتىپ كېلىپ، ئۇ ۋاقىتلىرىمدا شۇ ئۈرۈمچىگە قايتىپ كەلدۇق. دادامنىڭ بىر دېگەن گېپى بارتتى ئەمدى. «بالام، مۇشۇ ئۆگەنگەن نەرسەڭنى ئىشلەتكىن» دەيدىغانچۇ. شۇ مەن ئۆگەنگەن نەرسەمنى ياپون تىلىنى ئوبدان ئۆگىنىپتىكەنمەن، دادا، ئىنگلىز تىللىرىنىچۇ. مەن مۇشۇ تىلنى ئىشلىتىمەن. ئاندىن كېيىن بەش نامىزىمنى ئوقۇيمەن دەپ، ئاينداق ئۈرۈمچىگە قايتىپ كەلگەنتىم. كېلىپ، ئاندىن كېيىن گۇڭشۈەنيۈەندە كۇرس ئاچتىم. ئۇ ۋاقىتلاردا رابىيە قادىرنىڭ بىنالىرىدا كۇرس بارتتى. يەردىن ياپون تىلىغا ئېلان چىقىرىپ باقتىم. ئۇ يەرگە جىق بالىلار يىغىلمىدى. مەن شۇ سانائەت ئىنستىتۇتىدا شۇ ۋاقىتلاردا 96 ئوقۇش پۈتتۈردۈم، 97، 98-يىللىرى توققۇزىنچى ئارىلىقتا ئىككى يىل كۇرس ئاچتىم. بۇ ئىككى يىل جەريانىدا مەن داۋيۇجىڭنى ئالدىمچۇ. داۋيۇجىڭ ئوقۇپ، پۇل تۆلەپ، ئاشۇنداق مەكتەپلەر بارتتى. لۈيۈجىنىڭ ساياھەت ئىدارىسىنىڭچۇ. ياپون تىلى خەلقئارا ساياھەت يېتەكچىلىك. ئۇ كىنىشكىنى ئالغاندىن كېيىن دۇڭچەن شياۋخۇينىڭكى شىنجاڭ گوجى تيۈ لۈيشىڭشۇ دەپ خەلقئارا تەنتەربىيە ساياھەت شىركىتى دەپ شىركىتى بار. ئۇ شىركەتنىڭ ياپون بۆلۈمىدە ئىشلىدىم. ئىككى قېتىم ياپونلارنى تاغقا چىقتىم. 1997-يىلى كيوتودىن كەلگەن نىشىجىنسەن گاي دەيدىغان بىر ئۆمەك بارتتى. ئۇلارنى ئاشۇ ماشىنا بىلەن قاغىلىقتىن مېڭىپ، شۇ تيەنشۇيخەي دېگەن يەرگىچە، شىزاڭنىڭچۇ. ئاشۇ يەرگە كېلەي دەپ قالغان چاغدا شۇ تاغنىڭ ئىچىگە كىرىپ كېتىپ، پۇينىڭ تېغىنىڭ، خوتەننىڭ تېغى ئەمدىچۇ، قاغىلىقتىن چىققىنىمىزدىن كېيىن. ئاشۇ 7000 نەچچە يۈز مېتىر ئېگىزلىكتىكى تاغقا ئاشۇ ماشىنا بىلەن بىر ھەپتە يول مېڭىپ يۈرۈپ، بىراقلا چىقىپ كەتكىلى بولمايدۇ، ئېگىزلىك بولغاندىن كېيىن ئاستا-ئاستا، ئاستا-ئاستا ئۆپكىمىزنى، نەپەسنى نېمە قىلىپ ئايلاپ چىقىپتۇق. ئۇ ۋاقىتتىكى ئۆمەكنىڭ ئىچىدە 97-يىلى بىر تۆت-بەش دانە ئاشۇ سېسترا بارتتى. ئۇ سېسترالار ياپونىيەدە ئادەتتە سېسترا بولۇش 6 يىل ئوقۇيدىكەن، قاتتىق تەربىيەلىنىدىكەن ئەمدى شۇ. ئەتراپىدا، يانلىرىدا شۇ ئېگىز تاغدا ھېلىقى ئىستىتول دەيدىغان گەپ باركەن بىزنىڭ ئۇيغۇرچىدا. ئاينداق ھېلىقى نەپەس يېتىشمەسلىك، گاۋشەنمىڭ دەپ قويىدىغان نەرسە بارمىشۇ. ئاشۇ ئېگىز تاغقا چىققاندا نەپەس يېتىشمەيدىغان ئاينداق ئىشلار بولاتتى. شۇ ۋاقىتتا مېنىڭمۇ شۇ نەپىسىم يېتىشمەي، ئاشۇلار، ئاشۇ دورىلارنى ئىشلىتىپ يۈرۈپ، مۇنداق بارماقنى تىقسا، يۈرەكنىڭ سوقۇشىنى، قان رىتىمىنى ئۆلچەپ بېرىدىغان ئەسۋابلار يېڭى چىقىپتىكەن شۇ ۋاقىتتا. قاتار GPRS دېگەن نەرسىلەر شۇ ۋاقىتتا چىقىپتىكەن گەپ بولىدۇچۇ. ئاشۇ نەرسىنى ئىشلىتىۋېتىپ ماڭاتتۇق. يەنى كېسەلدىن داۋالايتتۇق. شۇ ياپونلارمۇ شۇ 92 يىلى ئەمدى ھېلىقى قىز تاغقا چىقىمىز دەپ ھېچكىم چىقىپ باقمىغان تاغقا چىقىپ، ئانداق بىر شان-شەرەپ قازىنىمىز دەيدىغان ئاشۇنداق بىر خىل قىزغىنلىق، تاغقا يامىشىش قىزغىنلىق باركەنتۇق شۇ ۋاقىتتا. 92-يىلى بىر قېتىم كەپتىكەن بۇلار، كېلىپ مەغلۇپ بولاپ، ئىككى-ئۈچ ياپونلۇق ئۆلۈپ كېتىپ، ئون نەچچە ئادەمنىڭ ئىچىدە ئاخىرى 5 يىل قايتا تەييارلىق قىلىپ يۈرۈپ، 97-يىلى 11 ئادەم، ئون نەچچە ئادەم كېلىدۇ شۇ ماشىنا بىلەن. ئاينداق تاغقا چىققانتۇق بىز. تاغقا چىقىپ شۇ بىرەر ئاي، 40 كۈن دېگەندەكچۇ. ئاشۇ ئىشنى قىلدۇق. يېنىپ كەلگەندىن كېيىن يەنە 2000-يىلى مۇشۇ NHK ۋاسىدە دايگاكۇ زالدو تيەن داشۈە بىلەن رىبەن، يەنى NHK دە تۇڭياڭ دەشتىدىكى يېرەم شۇ ئاشۇلارنىڭ بىر ئۆمەك 2000-يىلى كەلگەن چاغدا ئۇلار يەنە تاغقا چىقتى. ئۇ ۋاقىت دېگەن شۇ ھېلىقى بىزنىڭكى مەندە شۇ گوجى داۋيۇجىڭ دېگەن 97-يىللار ئوقۇپ بولغان ۋاقىتتا. شۇ ۋاقىتتا مەن كۇرس ئاچتىم. 97-يىل تارتىپ ئايالىمنى ئىشلىدىم. شۇنداق تەتىل ۋاقىتلىرىدىچۇ. ئېلاندىمۇ ناھايىتى ئېسىل چىقاردىم. ئېلاننى مانداق چىقاردىم. ئۇ چاغدا ئۆزۈم بىراز داڭلىدىم، داڭلىدىم دېسەم بولمايدۇ، ئەمما شۇ مەملىكەتلىك ساياھەت يېتەكچىلىك ئىمتىھانىغا بېرىپ، ساياھەت يېتەكچىلىك كىنىشكىسىنى ئالغان ئېزىز ئابدۇغەنى دەيدىغان ئۇستاز مۇشۇنداق ياپون تىلى كۇرس ئاچىدۇ. سىز ھاياتىڭىزدىكى ۋاقىتنى ھېسابلاپ چىقتىمچۇ مەن. مەسىلەن، بىر ھەپتىدە ئۈچ قېتىم دەرس بەرسەك، 2 سائەتنى 6 سائەت بولامدۇ؟ بىر مەۋسۇمدە ئادەتتە 3 ئاي داۋاملاشسا، ھەپتىدە 6 سائەت بولسا، ئايدا 18، 24 سائەت بولىدۇ. 24 سائەتنى ئۈچكە كۆپەيتسەڭلار، 72 سائەت بولىدۇ. شۇ ھاياتىڭىزدىكى 72 سائەت ۋاقىتنى سىز، قايتا ھېسابلايمەن، خاتا چىقىپ قالمىسۇن. بىر ھەپتىدە 6 سائەت بولغان چاغدا بىر ئايدا ئالتە كۆپەيتىلگەن تۆت، 24 سائەت. شۇنىڭ بىلەن 3 ئايدا 72 سائەت بولىدىكەن. ھاياتىڭىزدىكى 72 سائەت ۋاقىتنى سەرپ قىلىپ، بىر تىلنىڭ ئاساسىنى سېلىشنى ئويلىمامسىز؟ ۋاقتىڭىز ئالتۇندىن قىممەت. 72 سائەت ۋاقتىڭىزنى ئۆزىڭىزنىڭ ھاياتىغا مەبلەغ سېلىڭ، دەپ ئاينى ئېلان چىقارغانتىم. شۇنىڭ بىلەن بىر تەسىرلىك بولدى بۇ ئېلان. ئەگەر سىز 72 سائىتىڭىزنى چىقارسىڭىز، ئاساس سالىسىز، داۋاملاشتۇرسىڭىز، بىر تىلنىڭ ئىگىسى بولىسىز ئەمدى شۇ. بىر تىل، بىر ئادەم، يەنى بىر تىل، بىر تىل ئالتۇن ئاچقۇچ. غەربنىڭ ياكى ئىلغار پەن-تېخنىكىلارنى ئۆگىنىشىڭىز ئۈچۈن چەت ئەل تىلى سىزگە ئالتۇن كۆۋرۈك بولىدۇ. سىز مۇشۇ كۆۋرۈكتىن ئۆتەپ، ئىلىم خەزىنىسىنى ئالتۇن ئاچقۇچ بىلەن ئېچىش ئۈچۈن سىز يەنە نېمىگە قاراپ تۇرىسىز؟ ۋاقتىڭىزنى تىل ئۆگىنىشكە سەرپ قىلىڭ. ھاياتىڭىز مەنىلىك ئۆتسۇن، دەپ ئاشۇنداق تەسىرلىك قىلىپ، ئاينداق ئېلانلارنى چاپلاپ، سانائەت ئىنستىتۇتى، ئۇنىڭدىن كېيىن نۇڭدا، ئۇ چاغدا باينىڭ شۆيەنتى نۇڭدا بولدى كېيىن. ئاندىن كېيىن يېزا ئىگىلىك ئۇنىۋېرسىتېتى بولدى-دە. ئۇنىڭدىن كېيىن نېفىت ئىنستىتۇتى ئەتراپىمىزدىكىچۇ. ھەتتا يىشۆيەن، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ تېببىي ئۇنىۋېرسىتېت، ئۇنىڭدىن كېيىن سىفەن شۆيەندىن تارتىپ ھەممىسىگە ئېلانلارنى، ئاشۇنداق ئېلانلارنى چاپلاپ، ئۇ چاغدا چۇاڭخۇجى دەيدىغان بىر نەرسە بارتى. چۇاڭخۇدىن بىرنى ئېلىپ، ئاشۇ بالىلارنى تىزىملاپ، ئۆزۈم مەكتەپ، ئاشۇ كۇرستا ئورۇنلاشتۇرۇپ، كۇرسنىمۇ سىنىپنى قانداق قىلدىڭ دېسەڭلار، شۇ ۋاقىتتا شۇ بىز ھېلىقى بەك پائالىيەتچانتۇق. نېمىنىڭكى، شۇ ۋاقىتلاردا ئالىي مەكتەپلەردە ھېلىقى لېكسىيە سۆزلەش رەسمىي ئەۋج ئالغان ۋاقىتلىرىدا، ئالىي مەكتەپتە ناھايىتى ئاكتىپ ھالەتكە ئۆتكەن. شۇ دوكتورلار ياكى بولمىسا بىزنىڭ تۇنجى دوكتورىمىز ئەخمەتجان قاسىمنىڭ قىزى ماھىنۇر قاسىم ئىدى. شۇلارغا دەرس، ھېلىقى لېكسىيە سۆزلىتىپ، ھەر قايسى ئالىي مەكتەپلەر، ئاندىن كېيىن يالقۇن روزى، ئۇ بۇ دېگەندەك، ئابدۇقادىر جالالىدىن دېگەنلەرنى ئەكېلىپ، ئاشۇ نېمە ئورۇنلاشتۇرۇپ، لېكسىيە ئورۇنلاشتۇرۇپ، بالىلارنى يىغىپ ئىشلار قىلىپتۇق. شۇ ۋاقىتلاردا ئەمدى نېمىنىڭكى، شىنجاڭ مەدەنىيىتى دېگەن ژۇرناللار بەك داڭلىقتى. ئاشۇ ئەسەت سۇلايماننىڭكى، ئاندىن كېيىن نەبىجان تۇرسۇننىڭ ماقالىلىرى چىقتى. شۇ ۋاقىتتا نەبىجان تۇرسۇننىڭكى ھېلىقى موسكۋا خىياللىرى دېگەن ماقالىسى بىر قانچە ژۇرنالغا چىققان. شۇ ماقالىلارنى شۇ سىنىپلارغا مەن باستۇرۇپ، فۇيىن قىلىپچۇ تارقىتىپتۇق. كەچلىك زىشى ۋاقىتلىرىدا ئۆگىنىش باشلىقىنى چاقىرىپ، مۇشۇنى شۇ ئۆزىڭىزنىڭ سىنىپتىكى بالىلارغا ئوقۇپ بەرسىڭىز دەپ ئوقۇتۇپتۇق. بالىلار ئۇنى ئوقۇپ بېرەتتى. شۇ ئارقىلىق ئەمدى ئۆگىنىش باشلىقلىرى بىلەن سىنىپ باشلىقلىرى تونۇشقاندا كەچلىك زىشى ۋاقىتلىرىدا، تەكرار ۋاقىتلىرىدا. كېيىن ئالىي مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن كۇرس ئاچتىممۇ، ئېلاننى چىقاردىممۇ، شۇنىڭ بىلەن سىنىپلارنى ئادەتتە چۈشتىن كېيىن سائەت 2دە دەرس باشلىسا، 1:30دا 3 سائەت ئوقۇيدۇ ئەمەسمۇ، 4:30دا بىكار بولاتتى سىنىپلار. كەچتە 7:30دا ياكى 8دە زىشى كەچلىك تەكرار باشلىنىپتىغۇ. شۇ ئارىلىقتا ئەمدى شۇ 4:30دىن 7:30غىچە بولغان ئارىلىقتا 3 سائەت ۋاقىت بار ئەمدى. شۇ 3 سائەت ۋاقىتنىڭ 2 سائەت ۋاقىتنى ئارىيەت ئېلىپ، مۇشۇ سىنىپىڭلاردا ماڭا ئۆتۈنۈۋەرسەڭلار، مەن مۇشۇ ياپون تىلى كۇرس ئېچىۋالسام دەپ، شۇ كۇرسنى ئاچىپ، ئاشۇنداق قىلىپ، ھەر قايسى مەكتەپتە سۆزلەپ، ئۇ چاغدا ئاشۇ سانائەت ئىنستىتۇتىنىڭ كۇرس ئاچتىم. نۇڭداغىمۇ دەرس سۆزلىگىلى باراتتىم. ئۇنىڭدىن كېيىن سىپەن داشۆگىمۇ باراتتىم دەرس سۆزلىگىلىچۇ. ئاينداق قىلىپ، ئىشقىلىپ مەن بىر 200دەك بالا 200دەك بالىنى شۇنداق ياپون تىلى دەرس سۆزلەپ تەربىيەلەپتىكەنمەن. ئۇ چاغدا شۇ ئۆزۈمنى ئۆگەنگەن شۇ چەت ئەل تىلىمنى، ياپون تىلىمنى بىر تاۋارغا ئايلاندۇرالىدىم، پۇل تاپالىدىم. ھەتتا پۇل تېپىپ تېخى چۇاڭخۇجى دېگەن نەرسىنى ئالدىم شۇ ۋاقىتلاردا. ھەتتا شۇ ۋاقىتتا بىزنىڭ سىنىپ مۇدىرى بولغان مالىمغا پۇل قەرز بېرىپ تۇرالىدىم. ئاشۇنداق ئىشلار بولغان. ئۆزۈمگە بارغانسېرى غەيرەت ئاشتى، شىجائىتىم ئاشتى. ئۆگەنگەن نەرسەڭنى ئىشلەت دېگەن دادامنىڭكى نېمىسى ئىشلەتتىم. بىلىمنىڭكى ھەقىقەتەن پايدىلىق ئىكەنلىكى، ئۆگەنگەن نەرسىنىڭكى يارايدىغانلىقىنى شۇ ۋاقىتتا ئۇقتۇق ئەمدىچۇ. شۇ ۋاقىتتا مەن ئالىي مەكتەپنى پۈتتۈرگەن 96دا. ئايرىم ئۆي ئېلىپ، ئاشۇ ئۆيدە ئىنگلىز تىلى ئۆگىنىشكە باشلىغانتىم. ھە، ئۇنىڭدىن كېيىن 2015-يىلى مەن ئىشسىز قالغان ۋاقتىم ئىستانبۇلدا. شۇ ۋاقىتتا بىر يەردىن ئاشۇ ياپون تىلى، ھە، بىر تەرەپتىن ياپونچە دەرس بېرىپ، ئۇندىن كېيىن بوش ۋاقتىمدا شۇ ئۆيدە ئىنگلىزچە دەرس تەكرارلاپ، ئاندىن كېيىن مەكتەپتە گۇڭشۈەندە ۋاقىتلىق كۇرسلار داۋام قىلىۋاتقان. ھەتتا توماس دەپ چەت ئەللىك ئامېرىكىلىقلار بار، ئۇلار بىلەن ئىنگلىز كورنېر بار، كورنېرغا كېلىپتۇق. ھەتتا شۇ جىڭيۈ ئالىي مەكتەپ ئىنگلىز تىلىنى بىزگە ھەقسىز ئۆتەپ بېرەتتى. ئۇ دەرسلەرگە كېلىپتۇق دېگەندەكچۇ. ئاجايىپ زور ئىشتىياقلار بارتتى. ئىنگلىز تىلىنى مانا شۇنداق ئىشتىياق بىلەن ئۆگەنگەن. ھەتتا بىر كۈندە 14 سائەت ئۆگەنگەن ۋاقىتلىرىم بولغان شۇ ۋاقىتتا شۇ. ئەنە مەن شۇ ۋاقىتتا ئۆگەنگەن ياپون تىلى. 2000-يىلدىن كېيىن مەن گۇاڭجۇغا كىرىپ كەتتىم. ئۇنىڭدىن كېيىن شۇ ياپون تىلى ئىشلىتەلمىدىم. 2015-يىلى 3-ئايغىچە ياپون تىلى ئىشلىتىپ باقمىدىم. نەچچە يىل بولدى ئارىلىقتا؟ ھە، ئۇنىڭدىن كېيىن 2015-يىلى مەن ئىشسىز قالغان ۋاقتىم ئىستانبۇلدا. شۇ ۋاقىتتا بىر يەردىن شۇ ياپون تىلى تەرجىمان لازىمكەن دېگەن چاغدا بىزنىڭ ياپون تىلى بىلىدىغان بالىنىڭ ۋاقتى يوق. بەزىلىرى شىركەت قۇرغان، بەزىلىرى باشقا ئىشلارغا ئالدىراش. سىز بېرىپ باقامسىز يا دېگەندىكىن مەن شۇنىڭ بىلەن ئۆزۈمنىڭكى CV دەپ قويىمىز، تەرجىمىھاللىرىنى، ئىش تەرجىمىھالىمنى ئېۋەتىپ بەردىم ياپونغا. ئىشقا ئالىدىغان تەرجىمانلىق شىركەتكە. ئۇ تەرجىمانلىق شىركەت شۇ ياپون بىلەن كۆرۈشۈپ، ياپوننىڭ مىتسۇبىشى شىركىتى بىلەن كۆرۈشۈپ، ئاشۇ تېكىرداغدا بىر پورت باركەنتۇق. ئەمدى ئەڭ ئىلغار پورت دېسەك بولىدۇ تۈركىيەدىكىچۇ. تېكىرداغ ئىستانبۇلدىن 180 كىلومېتىر ياۋروپا تەرەپتە. يېقىن، ئاشۇ ياۋروپاغا يېقىن يەردە ئۇچۇ. ئاينداق ناھايىتى ئىلغار بىر پورت قۇرۇلۇشىدا ئاشۇ كىران قۇرىدىكەنتۇق-دە ياپونلار. ئاشۇ مىتسۇبىشى ئېغىر سانائەي دېگەن شىركەت ئاشۇنداق تەرجىمان كېرەك بولۇپ، ئىككى تەرجىمان يېتىشمەي، بەش تەرجىمان ئالىدىغان بولۇپ، شۇنىڭ بىلەن ئۇ تەرجىماننىڭ ئىچىدە مەنمۇ شۇ يېڭى ئالغان ئۈچ تەرجىماننىڭ بىرسى بولۇپ، باشقا بىر ئاشۇ ياپون تىلىغا ناھايىتى ئۇستا، دادىسى ياپونچە بىلىدىغان ئەڭ نوچى ئادەمكەن تۈركىيەدىچۇ. بىر ئۇنىۋېرسىتېتنىڭ ئوقۇتقۇچىسىمۇ. ئۇ بىر ئاغىنە، باشقا بىر ئاغىنە، ئۇ ئاشۇنداق ياپونچە تەرجىمانلىق كىنىشكىسى بار. ئاينداق بالا ئىكەنتۇق. شۇ ئۈچىمىز يېڭىدىن كېلىپ، ئىشلەۋاتقان ئىككىيلەن قېتىلىپ، ئاشۇ پروژىدە، لايىھىدە، كىران قۇرۇلۇشىدا، مۇشۇ يەردە ئىشلىدىم 3 ئاي. شۇ 3 ئاي ئىشلەش جەريانىدا كۆپ، ئاشۇ 15 يىل ئىشلەتمىگەن ياپونچەم بىر قاتار تەكرار بولدى مەندىچۇ. ئىنگلىز تىلىنىمۇ ئىشلەتتىم ئۇ يەردىچۇ، تۈركچە، ياپونچە دېگەندەك. دېمەك، ئەمدى مېنىڭكى ياپونچە چەت ئەل تىلى ئۆگىنىش نېمەم شۇ ئەمدى. ئارىدا مەن گۇاڭجۇدا تۈركچە ئۆگەندىم، خەنزۇچە ئىشلەتتىم ئىنگلىزچە بىلەن. ئەرەب تىلى ئۆگىنەلمىدىم. كېيىن چەت ئەل، تۈركچىنى باشلىدىم شۇ يەردە. كېيىن چەت ئەلگە چىققاندىن كېيىن، نېمىگە، سۈرىيەدە ئەرەبچە ئوقۇدۇم بىر يىلچۇ. ئائىلەم 3 يىل قالدى. كېيىن 2008دىن تارتىپ تۈركىيەگە كەلدۇق، ئىستانبۇلدا. مەن نۇرغۇن چەت ئەل تىلى ئۆگىنىپتىم، بىرەرسىدە بولسىمۇ دىپلوم ئاپتىم، مۇشۇ تۈركچىنى رەسمىي ئۆگىنىپ دىپلوم ئالاي دەپ تۈركچە ئوقۇشقا باشلىدىم. ئۇ ۋاقىتتا قېرىنداشلىرىم ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلدى. ئوقۇپ دىپلوم ئالدىم. 6 ئاي ئوقۇدۇم. 6 ئاي ئوقۇغاندىن كېيىن تۈركچىنى، شۇ ھەپتىدە 7 كۈن بولىدىغۇ، 7 كۈننىڭ شەنبە، يەكشەنبە كۈنى تاقسىم تۆمەردە، قالغان كۈنلىرى ماباۋى ئالەمدە چەت ئەللىك ئوقۇغۇچىلارغا دەرس ئۆتۈپ بېرىدىغان بىر يەر بار. ئاشۇ يەردە ئوقۇپ، تۈركلەر بىلەن بىرگە ياتاقتا ھە، ئۇنىڭدىن كېيىن 2015-يىلى مەن ئىشسىز قالغان ۋاقتىم ئىستانبۇلدا. شۇ ۋاقىتتا بىر يەردىن شۇ ياپون تىلى تەرجىمان لازىمكەن دېگەن چاغدا بىزنىڭ ياپون تىلى بىلىدىغان بالىنىڭ ۋاقتى يوق. بەزىلىرى شىركەت قۇرغان، بەزىلىرى باشقا ئىشلارغا ئالدىراش. سىز بېرىپ باقامسىز يا دېگەندىكىن مەن شۇنىڭ بىلەن ئۆزۈمنىڭكى CV دەپ قويىمىز، تەرجىمىھاللىرىنى، ئىش تەرجىمىھالىمنى ئېۋەتىپ بەردىم ياپونغا. ئىشقا ئالىدىغان تەرجىمانلىق شىركەتكە. ئۇ تەرجىمانلىق شىركەت شۇ ياپون بىلەن كۆرۈشۈپ، ياپوننىڭ مىتسۇبىشى شىركىتى بىلەن كۆرۈشۈپ، ئاشۇ تېكىرداغدا بىر پورت باركەنتۇق. ئەمدى ئەڭ ئىلغار پورت دېسەك بولىدۇ تۈركىيەدىكىچۇ. تېكىرداغ ئىستانبۇلدىن 180 كىلومېتىر ياۋروپا تەرەپتە. يېقىن، ئاشۇ ياۋروپاغا يېقىن يەردە ئۇچۇ. ئاينداق ناھايىتى ئىلغار بىر پورت قۇرۇلۇشىدا ئاشۇ كىران قۇرىدىكەنتۇق-دە ياپونلار. ئاشۇ مىتسۇبىشى ئېغىر سانائەي دېگەن شىركەت ئاشۇنداق تەرجىمان كېرەك بولۇپ، ئىككى تەرجىمان يېتىشمەي، بەش تەرجىمان ئالىدىغان بولۇپ، شۇنىڭ بىلەن ئۇ تەرجىماننىڭ ئىچىدە مەنمۇ شۇ يېڭى ئالغان ئۈچ تەرجىماننىڭ بىرسى بولۇپ، باشقا بىر ئاشۇ ياپون تىلىغا ناھايىتى ئۇستا، دادىسى ياپونچە بىلىدىغان ئەڭ نوچى ئادەمكەن تۈركىيەدىچۇ. بىر ئۇنىۋېرسىتېتنىڭ ئوقۇتقۇچىسىمۇ. ئۇ بىر ئاغىنە، باشقا بىر ئاغىنە، ئۇ ئاشۇنداق ياپونچە تەرجىمانلىق كىنىشكىسى بار. ئاينا بالىكەنتتۇق. شۇ ئۈچىمىز يېڭىدىن كېلىپ، ئىشلەۋاتقان ئىككىيلەن قېتىلىپ، ئاشۇ پروژىدە، لايىھىدە، كىران قۇرۇلۇشىدا، مۇنداقچۇ، شەدە ئىشلىدىم 3 ئاي. شۇ 3 ئاي ئىشلەش جەريانىدا، كۆپ، ئاشۇ 15 يىل ئىشلەتمىگەن ياپونچەم بىر قاتار تەكرار بولدى مەندىچۇ. ئىنگلىز تىلىنىمۇ ئىشلەتتىم ئۇ يەردىچۇ، تۈركچە، ياپونچە دېگەندەك. دېمەك، ئەمدى مېنىڭكى ياپونچە چەت ئەل تىلى ئۆگىنىش نېمەم شۇ ئەمدى. ئارىدا مەن گۇاڭجۇدا تۈركچە ئۆگەندىم، خەنزۇچە ئىشلەتتىم ئىنگلىزچە بىلەن. ئەرەب تىلى ئۆگىنەلمىدىم. ئىككىنچى تىل تۈركچىنى باشلىدىم شۇ يەردە. ئىككىنچى تىلغا چىققاندىن كېيىن، نېمىگە، سۈرىيەدە ئەرەبچە ئوقۇدۇم بىر يىلچۇ. ئائىلەم 3 يىل قالدى. كېيىن 2008دىن تارتىپ تۈركىيەگە كەلدۇق، ئىستانبۇلدا. مەن نۇرغۇن چەت ئەل تىلى ئۆگىنىپتىم، بىرەرسىدە بولسۇن بىر دىپلوم ئاپتىم، مۇشۇ تۈركچىنى رەسمىي ئۆگىنىپ دىپلوم ئالاي دەپ، تۈركچە ئوقۇشقا باشلىدىم. ئۇ ۋاقىتتا قېرىنداشلىرىم ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلدى. ئوقۇپ دىپلوم ئالدىم. 6 ئاي ئوقۇدۇم. 6 ئاي ئوقۇغاندىمۇ تۈركچىنى، شۇ ھەپتىدە 7 كۈن بولىدىغۇ، 7 كۈننىڭ شەنبە، يەكشەنبە كۈنى تاقسىم تۆمۈردە، قالغان كۈنلىرى ماباۋى ئالەم دەپ چەت ئەللىك ئوقۇغۇچىلارغا دەرس ئۆتۈپ بېرىدىغان بىر يەر بار. ئاشۇ يەردە ئوقۇپ، تۈركلەر بىلەن بىرگە ياتاقتا ئەمەلىي ئىشلىتىپ، ئاينداق قىلىۋېرىپ ئۆگەندىم. دىپلوم ئالدىم تۈركچىدىنچۇ. كېيىن فاتىھ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغان چاغدا ئۇ ئۆگەنگەن تۈركچىمىز، ھەتتا ئاشۇ شىركەتتە ئىشلىگەن ۋاقىتتا ئۆگەنگەن تۈركچىمىز، ئىنگلىزچىمىز، خەنزۇچىلىرىمىزنى تارتىپ ئىشلىدى ئەمدىچۇ. ھاياتىمىزدا شۇ ئۆگەنگەن تىللىرىمىزنى ئىشلەتتۇق. گۇاڭجۇدا ئۆزۈم شىركەت قۇرغان ۋاقتىدا دېگەندەك، شۇ ئەرەبنىڭ شىركىتى ئىشلىگەن ۋاقتىدا ھەتتا گۇاڭجۇدا شۇ ئاشخانىدا، رېستوراندا جىڭلى بولاپ بىر يىل ئىشلىگەن ۋاقتىمدىمۇ ئۆگەنگەن تىللىرىمنى ھەممىسىنى ئىشلەتتىم. مەن بەك ئۇزۇن سۆزلەپ كەتتىم. بۈگۈن مۇشۇنچىلىك بۇ ئەمەلىي ئىشلىتىپ، ئاينداق قىلىۋېرىپ ئۆگەندىم. دىپلوم ئالدىم تۈركچىدىنچۇ. مەن بەك ئۇزۇن سۆزلەپ كەتتىم. بۈگۈن مۇشۇنچىلىك بولسۇن. ھازىر ئەمدى مەن ياپونىيەدە، ھازىر 15 يىل بۇرۇن ئۆگەنگەن ياپونچامنىڭ مېغىزىنى چېقىۋاتىمەن. مۇشۇ يەردىكى ياپونلار ماڭا، «سەن نېمانداق ياخشى سۆزلىيەلەيسەن ياپونچىنى» دەيدۇ. مەن 15 يىل ئىشلەتمىگەن، ئەمما مەن ياپون تىلىغا ئاشىق بولغان، مېنىڭ ئاشىقىم ياپونچە ئىدى. مەن شۇڭا ئاشۇ ياش ۋاقتىمدا ئۆگەنگەن نەرسە تاشقا ئاشۇ ئويما ئويغاندەك، خەت باسقاندەك، قېرىغاندا ئۆگەنگەن كورېيەچەم قۇمغا خەت يازغاندەكلا بولاپ، ئۇنى نېمە قىلالمىدىم. ئەمما ياپونچە ھازىر ئېسىمدە، ھازىر ئاستا-ئاستا ئېسىمگە كېلىۋاتىدۇ. مەن مۇشۇ ياپونچامنى مۇشۇ يەردىن قايتىدىن پىششىقلايمەن دەپ، ساپپوروغا، بېيخەيداۋغا بارىمەن دېدىم. ھە، ھازىر بىز توكيودا، توكيوغا يېقىن بىر يەردە، توكيودىن ئۇزاقراق بىر يەردە. بۈگۈن ئاخشام، ئىنشاللا، ئۆگۈنلۈككە قايتىشىمىز مۇمكىن توكيوغا. ئەمدى 29-چىسلا توكيودىكى ئىشىمىز تۈگەيدۇ. 8-ئاينىڭ بېشىدىن تارتىپ مەن بېيخەيداۋغا بېرىپ، ياپونچامنى قايتىدىن پىششىقلاپ، ئۆزۈم ئاشىق بولاپ ئۆگەنگەن تىلنى ئىشلىتىپ، مۇشۇ يەردە شۇ، يەنە قايتىدىن تىجارەت ياكى قايتىدىن ھاياتنى يەنە يېڭىدىن بىر باشلايدىغان، يېڭىدىن بىر ئىش قىلىدىغان مۇشۇنداق بىر نەرسىنى ئويلىشىۋاتىمەن. بەلكىم كېيىن ياپونچە مەكتەپ ئېچىشىم مۇمكىن، بەلكىم ياپونىيەدە ئىشلەپ قېلىشىم مۇمكىن، ياكى تۈركىيەگە قايتىپ ياپون شىركەتلەردە ئىشلىشىم مۇمكىن، ياكى ئۆزۈمنىڭ شىركىتىدە يېڭى-يېڭى باشقا ئىشلارنى قىلىشىم مۇمكىن. ياپونىيە 2020-يىلى ئولىمپىيات بولىدۇ، بۇ يەردە ئولىمپىك تەنھەرىكەت يىغىنى ئۆتكۈزۈلىدۇ. شۇنىڭ ئۈچۈن قاتتىق چوڭ تەييارلىق قىلىۋاتىدۇ. مۇسۇلمانلارنى بۇ يەرگە جەلپ قىلىش ئۈچۈن ھالال ئاشخانىلار، ياپونلارنىڭ ئەنئەنىۋى تاماقلىرى، ھالال تاماقلىرى بار ئەمدى ياپونلارنىڭمۇچۇ، مەخسۇس دېڭىز مەھسۇلاتلىرى بىلەن قىلىنغانچۇ. ئۇلارنى ھالال سېرتىفىكا دەيدۇ، ئەمدى ھالاللىق بەلگىسىنى ئېلىپ، ئاشۇ تەييارلىق قىلىۋاتىدۇ شۇنىڭغىچۇ. ئۇندىن كېيىن ھالال تۇرىزم دەيدىغان بىر نەرسە بار ھازىرچۇ. بۇ گەپ چىققىلى بىر 5-6 يىل بولۇپ قالدى. ئەگەر ياپونىيەدە ھالال شۇ ساياھەتچىلىكنىڭكى لىنىيەسىنى ئاچالىساق، ھەمكارلىشىدىغان بولسا ھەمكارلاشساق بولىدۇ. تۈركىيەدىكى شىركىتىمنىڭكى بىر تارماق قىلماقچى بولغان ئىشىمنىڭ بىرسى شۇ ئىدى. ئەمدى بەلكىم شۇ ئىشنىمۇ قىلىشىمىز مۇمكىن. ئىشقىلىپ، ئىنشائاللا بىر ئىش بولا. دۇئا قىلىڭلار. ھە، قوندۇزاي يەڭگە، ھەدە، ئاللا رازى بولسۇن سىزدىن. مەن مۇشۇنچىلىك سۆزلەي، قۇلىقىڭنى ئاغرىتىپ قويدۇم، جان. بۇنى ئاڭلاش ئۈچۈنمۇ نۇرغۇن ۋاقتىڭلارنى سەرپ قىلىسىلەر. بەلكىم پايدىلىق گەپلەرنى دېگەن بولۇشۇم مۇمكىن. پايدىسىز گەپلەر بولسا مېنىڭ كەمچىلىكىم، پايدىلىق گەپلەر بولغان بولسا ئاللا ماڭا مۇشۇنداق سۆزلەپ سىلەرگە شۇ پايدىلىق نەرسە يەتكۈزۈشنى نېسىپ قىپتۇ. ھەممىڭلارغا رەھمەت. گۈزەل كۈنلەردىكى گۈزەل قېرىنداشلىرىم. تېخىمۇ گۈزەل نەرسىلەرنى ئۆگىنىشىمىز، ئۆزئارا ھەمبەھىرلىشىپ، پايلىشىپ ئۆزئاراچۇ مۇنداق ئۆتۈشىمىز ئۈچۈن بۇ توپنى، بۇ سالوننى ياخشى يېتەكلەپ ماڭغان، ياخشى تۆھپە قوشقان ھەممە ئۇستازلارغا چىن قەلبىمدىن سالام ئېيتىمەن. بەلكىم ئاناممۇ ئاڭلىغان بولۇشى مۇمكىن، باشقا ئىنىلىرىممۇ ئاڭلىغان بولۇشى مۇمكىن، بۇ توپقا قېتىپ قويغانتىم. ئىنىلىرىممۇ، ئاناممۇ بىر ئۆمۈر، رەھمەتلىك داداممۇ بىر ئۆمۈر مېنى قوللىدى، ھازىرمۇ قوللاۋاتىدۇ. مېنىڭ مۇشۇ كۈنلەرگە كېلىشىمگە، مۇشۇ ھاياتىمنى مەنىلىك ئۆتكۈزۈشۈمگە سەۋەبچى بولغان ئاتا-ئانامغا، بارلىق ئۇرۇق-تۇغقان، دوست-يارەن، بۇرادەرلىرىمگە، ئوقۇتقۇچىلىرىمغا، سىلەردەك گۈزەل ئىنسانلارغا، ھەممىڭلاردىن، ھەممىڭلارغا ئاللادىن بەرىكەت تىلەيمەن. ئىنشائاللا، ھاياتىمىزنىڭ ئاخىرقى تىنىقىغىچە ئۆگەنگىنىمىزنىڭكى، تاپقان پۇللىرىمىزنىڭكى، ئۆگەنگەن بىلىملىرىمىزنىڭكى، ۋاقتىمىزنىڭكى زاكىتىنى بېرىپ، مىللىتىمىزگە، خەلقىمىزگە مېۋە سۇنۇشقا نېسىپ قىلسۇن. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.